وبرقة الشفتين مرة ضقتهن متت وشلون لو مرتين. مرة ضقتهن متت والله متت، مرة ضقتهن متت وشلون لو مرتين. ظليت ما اشتهي صايم وون يومين. اطيب طعم بوستك يا ابو شفايف تين، والله بجمالك حرت وبرقة الشفتين مرة ضقتهن متت وشلون لو مرتين. ظليت ما اشتهي صايم وون يومين يومين يومين. بشفايفك هالطعم ما تقول لي جبته منين، الفوق طعم العسل والجو قمر الدين.